نو محبوب می فرمائی چی چا دا کلمہ پا اخلاص سرا پا صدق دل سرا دا اللہ دا اولان دے پا دا اقرار کو نو خداون دے متعال با دا انسان جہنم کے نا چاہی دا با اللہ دا جہنم نا محفوظ ساتی خدے بے جہنم تا نبوزی نو پدی باندی بیا مولانا محمد زکریا رحمہ اللہ یو واقعہ را نقل کرے وا دا منن مازیگر مرگورو تا تعلیم کولو پکے دا واقعہ را لہ چی واقعہ دا سے وا حضرت یحییٰ بن قسم رحمت اللہ علیہ دا لوی ولی تیر شوے لوی محدث تے یحییٰ نام دا لو یقینا زکا دی تقریبا دا تب تابعینو پا شاگردانو کے راغلے لوی سڑے دے یحییٰ رحمہ اللہ وفات شو یحییٰ رحمہ اللہ وفات شو علماء دیر لوی خلق احادیث درسونی اکڑیو دا قرآن کریم درسونی اکڑیو او دا اللہ جل جلالو ہو دیر کارون اکڑیو وفات شو شاگرد خوب کی ولی دلو حضرت شیخ سمو عامل در سر اوشوا قبر کی سویو صدر باندی تیر شو صدر باندی راغلل یحییٰ رحمہ اللہ خوب کی فرمائی شاگرتا اے زما شاگردا اللہ جل جلالو چکل قبر کی ماتا حساب تا پرشتی راولی گلے زما ٹولا معامل ختم شلا حساب راسر شروع شو زی قابل دے جہنم اگر زولما ماویل یا ربا اے رب کریما یو آدم آسرستا موجود دا مانا اللہ تپوسکو یا یحیاء کم وادتا سردا وی تاویل دی چیز پس پی نگیر باندی انسان جہنم تن غرزو ما یحییٰ دا خبر تا دچان اوری دلی دا یحییٰ رحمہ اللہ و تو فرمائل ما دا خبر دا عبدالرزاق رحمت اللہ لین اوری دلی دا عبدالرزاق رحمت اللہ لین دا خبر دا معمر رحمت اللہ لین اوری دلی دا معمر رحمت اللہ لین دا خبر دا عوان رضی اللہ تعالی عنہ نا اوری دلی دا او عوان رضی اللہ تعالی عنہ دا خبر دا امہات المؤمنین بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نا اوری دلی دا او جنابی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دا خبر دا جنابی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم انا اوری دلی دا او آقائی نامدار دا خبر دا جبرائیل امین اوری دلی دا او یا اللہ دا جبرائیل امین تا خدای دا خبر تا خود دلی دا رب کعبو تا افرمائی لیا یحییٰ عبدالرزاق رشتے ویلی دی عبدالرزاق تا عوانا چی ویلی عوانا مرشتے ویلی دی عوانی تا چی بی بی عائشی رضی اللہ تعالی عنہ ویلی اغم رشتے ویلی دی او چی عائشی رضی اللہ تعالی عنہ دا جناب رسول اللہ نقل کئی زما محبوب مرشتے ویلی دی او زما محبوب چی جبرائیل نا نقل کرے دے جبرائیل مرشتے ویلی دی او جبرائیل چی زمان نقل کرے نو اے یحییٰ ما رشتے ویلی دی دس پنگیرے سرے جہنم تھا نغرزو ما نو بوداگان دا کے دیر ناز دی منگ بدا اخپل بیان پا بوداگانو باندے خیستا کہو چی اللہ زمان دی تور گیری تا مگورا دیر گناہ گاریو اے رب دیکھ سپنگیری ناس دی دیکھ نیکان نیکان خلق ناس دی او سپنگیری والی نیکان ندی داد زمانی جانان تنیز دی دی طولو الحمدللہ داد محبوب علیہ السلام زمانی تنیز دی خلق دی لکہ سرنگا چی دا سپنگیری زمانگ نا افضل دی دکرنگی بیاد مخینی زمانی علمام زمانگ نا بہتر دی گوارے وہ چی سمر منگا رازو
نو سیب امونگ دا فتنو پا باب کرانا نووتیو خواه چار چافیر فتنی دی چار چافیر چکم دے خواہشات تی ہر سرے دا زاننا لولوی خواہشات غواری او دا اغی خلق و خواہشات نو اغوی عرص دا اللہ پا مینہ قربان کرو نزکا اللہ جل جلالہ ورتوی عبد الرزاق رشتے ویلی دی یحیاء تا دا عبد الرزاق خبر اکڑا رشتے ویلی دی نو پا دے کہ دا عبد الرزاق دا علم پتا اولا گی دا دا غد تقوی پتا مولا گی دا دا غد دیانت داری پتا مولا گی دا اے مولانا محمد زکری رحمت اللہ علی دا غیز عجیبہ واقعات تی دی فضالی درود شریف کے واقعات پا درود رانا قل کرے وا بیگانی قتل حق حیران شمورتا پاولی ارہ نن زمانگا جماعتنو کی بلکل دا درود جنازہ روانا مخکنی علماء با دید پارا باقی دا مستقل ورس کی بیورتا مستقل حصہ اسطلا زمانگا دا حسین احمد مدنی رحمت اللہ علی جدی اوبان پا محدیسینو کی زمان لوی دو استازانو دو لوی لو کبارو دو جملینو دیبا دو روزی لس لاکا کرت درو شریفی علو لس لاکا کرتی مولانا حسین احمد مدنی سے زمان دو اکابیرو نقشہ چی اگلی سرے حیران شی یوزلی خبر در آغلا مولانا محمد زکریہ رحمہ اللہ فرمائی چی دو خپل مرشد سر ناستم خپل مرشد سر ناستم ما پڑیر عاجزانہ انداز کی دو خپل مرشد بارگاہ کے درخواستو کچھ حضرت کم ہے وزیپا بڑیر ایچیزی کم بار بار وی ما تاویل چی درو شریف پا جناب رسول اللہ دیر دیر وایا مولانا زکریہ سے سمر درو دویلو جا در تنشم بیلی اغول چیزا ما پا مدینہ مناورا کی بلا وظیفہ نہیں مگر پاقا نامدار درود شریف اغول واقعہ ذکر کرے دا اوی ابو بکر ابن مجاہد رحمت اللہ علیہ دیر لوی بزرگ تیر شوے دا بغداد کی دیر لوی عالم او لوی احادیث دا دینا علماء اس دکڑی دی نامی دا ابو بکر ابن مجاہد رحمہ اللہ دیتا یو عالم راغے دا قرآن دا ذکر دا پارا عالم علماء تزی نیکان خلق قسم دے منگ دا خپل ہی سمراتا یاد ندی او خپل استازانو باندے گرزو بار بار تپوستے کو اس خو ار سرے عالم دے کچا تا دیوی علی رجزما یو مسئلہ دا یو ذلی گاڑی کی رانا سن بس کی یو مرگری ماتلی استازی علم دے کڑے نمال نمانگ سا علم کرے خدا پس پٹکیم بسر دی نور دا سی دیر نپوئی گو اوی جی او مسئلہ نا ماور سا مسئلہ نا او یر جی سرے او دست کی نی او بسم اللہ تی پاتی شولا او دست اوشو کو نشو نماور تیل چی او دست اوشو خو خلاف سنتو شو بسم اللہ ویل پکار دی ذکر نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائی چھے اودس بغیر بسم اللہ نکی گی نو دا پا کمال دلالت پی چھے کامل اودس ندے مانا پا سنت برابر ندے دا تا سے مانے گو رہے چھے مالا خبرہ نو ختم کرے دا بل سیتنا پی بل صاحب آوازو کوئی اس فرق پا اودس کی نرازی بس زغل ناسو ما اگا مرگری سر لگ سوچ پیدا شو ورطوی تد کم مدرسی فارغ اگا توی وی دا خواستانا مسئلہ دا مدرسی پوری خو تعلق نساتی ماولی انا للہ و انا الیہ راجعون نبی پاک صلی اللہ علیہ وسلم پا یو غزوہ کی روان دے اس باندے سور دے یو کس ور تراغے ور تو یا رسول اللہ دا اخ پی دی سو دا اسخ پی دی سو دی دا اسخ پی دی سو دی نبی علیہ السلام مبارک اس ادرہ و لراخت شو یو دعا درے سلور ہماری فاروق رضی اللہ عنہ تی تپوس کئی فدا کا ابی و امی یا رسول اللہ دا خطا تا پتوا دا اسلور خبیدی ورطو اے عمر ابن الخطابا تعلیم دادے چھتا بخپل علم یقین پا ارسیز باندی راولے یقین سر با فطور کے نمار گتانا اس تپوسو کی نبی علیہ السلام ہوئی چھ کامل ہو دسنے تو اس شل پر نکی گی نبی علیہ السلام ہوئی کامل نہ دے ہوتے ہیں او دس پکی گی منس پکی گی نسے بندن سبا مولیان دیر دی مفتین ہم دیر دی الحمدللہ ہر سڑیر دی موجود دی خو اغد اللہ خوف لارو جنازے اوتلا دا اللہ دی یری جنازہ لارا جماعتونا مپابادی کی شار دی امام
او بکر ابن مجاہد رحمت اللہ علیہ ناس تے درس دا حدیث ورکی او ابو بکر ابن محمد ورطا راغے ابو بکر ابن محمد راغے چاہتا ابو بکر ابن مجاہد تا دا استاذ نامم ابو بکر دا شاگر نامم ابو بکر دوار رال ناس تی مجلس کی مجلس کی دی راغے دا بغداد نا چلاشم دا خپل شیخ نا قرآن وورم دیر خیستہ قرآن وی دیر خیستہ احادیث دا مصطفیٰ وی خلق نیکان و علمان و تورزی دا وی خبر اوری زان سر پسر باندی لکی چھ مانا اللہ راضی شی سباب اچھا تا خیمہ بلغو عنی ولو آیا پر ان مشکات درش کے وہ حدیث تیر شو زمانگا دا مشکات شریف پر درس کی محبوب علیہ السلام فرمائی تاستا یو خبرم زمائی دے خلقو تے اورس ہوئی یو آیات در تایا دی بل تے اورس ہوئی نا پکار دے خلد علماء سرکین او بکر ابن مجاہد رحمت اللہ علیہ درس کیو او بکر ابن محمد ور تراغے کین اصل درس دا قرآن کریم شروع دے پا بغداد کی لوی قاری او لوی عالم پا دغی دور کی اغا ابو بکر ابن مجاہد رحمت اللہ علیہ دے لوی سڑے دے درس شروع دے دا پا درو شریف دا تے خبر اکوم لگ لگ درو شریف سرا مینہ کوئی درو شریف ڈیر ڈیر روائی کورونو کی وظائف دا شروع کی اغا مخ کے مدہ کی تاریخ جمیل سے بے او بیان میں اوری دلو نو اغی او خبر اکڑلا چھے مشران ہوئی چھے دے درود شریف ویل کم دی دا زیتول پکار دی دے خود عذابون را روان دی او دے خود عذابون با اللہ پاک دے درود شریف پا برکت باندی ختمی لرے کئی بھئی درود شریف ویل پکار دی بار بار ویل پکار دی نن دے درود شریف بیل کل سے با جنازہ وطلے دا کورنو کی زنانہ نوئی مساجدو کی مخ کی با علم با مخ راوارا ولو آغی با دا آیاتو یلو ان اللہ و ملائکتہو یسلون علی النبی یا ایوہ الذین آمنو سلو علیہ و سلیمو تسلیما بے با لگیو دی مقتدیانو با درو شریف لزل برابر ولو بے با دا آغی نباد دعاو شوا علاقی دعاو کی پلان کیا جیسے بنا آغلے بیمار دے اللہ صحت ور نصیب کی قرزارانو دو پار دعاو کی اللہ قرزاران دے قرزنو نخلاص کی بیمارانو تو دعاو کی علاقہ مبارک اشپا دے مڑی دعا کیات کی دا سی بوا گا نا اس خبر اڈور را کندو منگا ار منگا سرم ٹیم نشتا تا سرم ٹیم نشتا نزیب آرے پا مند کیو دخد عبادت تٹیم ورکول پکار دی او بکر ابن مجاہد رحمت اللہ لے لگے دے دو قرآن کریم درس کئی او بکر ابن محمد رحمت اللہ لے ورطناس دے دو قرآن کریم درس اوری ناگہانا او بکر ابن مجاہد رحمت اللہ لے پاسی دلو نی غدری دلو مخامخ یو سڑے را روان دے یو عالم را روان دے یو بزرگ را روان دے داغی نامد امام شبلی رحمت اللہ لے امام شبلی رحمت اللہ لے لوی سڑے دے دو سیرت لوی کتابی لکلے بغداد کی لوی عالم امام شبلی رحمت اللہ لے داغی دور کے خو خلق مخالفت کا ولدو خریشان دے چکم عالم بانے خلق را گنڈی گی دا زما پشان دے بیا موی و منا دا مولی سا پسپ ہوئی گی دا سا عالم دے آنسی تاسی داسی دا دا خریشان دے دا خلق کے وغصہ میرا سا تاوی گی را تاوی گی کبھی ایس ام نے علوم وربند کی دا مولا پلان کے ڈالے سر تعلق سا دے آگیل پا دی غصہ ورزی چی دا دی دمرا خلق عزت و اکرام ولی کی دا خبر خلق ولی پا مینہ آوری دا خلق پا دی باندے خلق تے قسم غصہ ورزی چیرہ دا کار خونہ دے پکار عجیز مخ کے رازہ عجیز مخ کے رازہ مخ کے مخ کے رازہ مخ کے رازہ مخ کے کہنا اللہ دے خوشا لکا نو خلق تا پی اسی یو قسم نیت بدی ورزی کنا نو بیا سوئی وہ یہ لکا لیکن بچہ بانی میں اے دا ارچا خبر آوری خواہ تا سزیو خبر آو کمرونو زماغ پل الحمدللہ طول استازان دیو بندین دی زا الحمدللہ دو علماء دیو بند سر تعلق ساتم الحمدللہ دو خدی اللہ کلک شکر ندی او دا امام ابو حنیفہ رحمت اللہ علیہ مقلد امان دا سلور امامانو انتہائی ادب پزان بانے واجب او فرض گنم سیسی ڈلو کی دا ہر چا مرگر ام جو چا سر حق یا غزما دا سر رہ بر دے اکا ہر ڈلوی چی قرآن و سنت او دا نبی علیہ السلام پا مینہ کی زندگی تیرے زما دا سر گل لے دا فقیر سڑے با نسیبا بعضی وقت کی خلق و تنوری خبری نورزی نمور باندھ کی دے پلان کے مولا دے پلان کے مولا دے نرونو پٹکے دا نبی علیہ السلام سنت تے دا 24,000 پیغمبران سنت تے دا نبی علیہ السلام سپین لباس خوخو
من فقیرانم دغه لباس کی والله مو دی د نبی علیہ السلام په عاشقانو کې را پاسي او نور الحمدلله دغه معقیده ده من ټول واقعات دغه خپل بزرگانو بیانو مولانا عبدالحق صاحب رحمت الله علیه د کوډی شیخ الحدیث د چا په جنازه باندې چې پلکا او مرغی برګر زیدلې الله دې مغفور او مرحوم وګرځي مولانا عبدالحق صاحب رحمت الله علیه لوی سره تیر شوی دا کوډی مدرسې محترمه دین اوزل چا تاسو کو چې حضرت تاسو جمعې پورز باندې په دې بیان کې د اشرف علي تانوی رحمت الله علیه او د دې بزرگانو واقعات بیانوي دا څه وجدا هغه ورته ویل ګوره په وړو وړو خلو باندې غټي غټي خبرو کې سره به خطا کیږي نو مونږ ډېر واړایو او د الله ذات انتهایی اوچت ته هغه په نهایت اوچت مقام کې ده دارنګ د جناب رسول الله صلی الله علیه وسلم مقام انتهایی اوچت شان کې ده او مونږ په انتہائی تدنس کی پراتے ہو اگوی تقدس کی دیا ہو منگا انتہائی تدنس کی ہو نو منگا دیر کمزور ہو منگ اللہ جل جلالہ تا دا دنیکان واقعات دی خلق تا بیانو چی اللہ منگ دی خپل بزرگان واغ صفات راولی دا دید پارا نا بیانو چی دی خلق تا پتہ لگینا دا دید پارا بیانو چی گو رزم بزرگانو دا عمل کرے منگ اولی نکو اگوی لدا مقام ملوشو منگ ولی دا مقام راکی پکار دے جزان کی دا صفات راولو